بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 23 تاریخ ہے اڄ ربیع الثانی دی، 17 تاریخ ہے اکتوبر دی، 2 تاریخ تھی ڳئی وے اڄ کچے دی۔ کل ویڈیو بݨا نہیں سڳیا، نہ تہاکوں ݙساں ہا جو اسوں مک ڳئے، کچے لڳ ڳئے وے۔ سب کنے پہلے تہاکوں جمعے دی ڈھیر ساری مبارکباد ہووے۔ اوندے بعد گزارش ہے کہ یکم اور 15 کوں تیل مصنوعات دے قیمتیں دے وچ کمی تھیندی ہے یا اضافہ تھیندے۔ آگاہی دی نیت نال میں تہاکوں یکا ݙسیندا رہنا۔ کل ݙسݨا چاہیدا، الڳ ڳالھ ہے، اڄ پیا ݙسیندا کہ تہاکوں پٹرول دی قیمت دے وچ 5 روپے 66 پیسے فی لیٹر کمی کر ݙتی ڳئی، یعنی 5.5 روپے پٹرول سستا تھی ڳیا۔ ڈیزل دی قیمت وچ 1 روپے 39 پیسے جیڑھی کمی تھئی ہے، اینکوں نوٹ کر گھنسو۔ اوندے علاوہ میری کوشش ہوندی ہے کہ میں اپݨے ویورز کوں ایسیاں ڳالھیں ݙساں جیندے وچ انہاں دا کوئی فائدہ تھیوے، او باعلم ہی تھیون، کوئی نویں تازی ڳالھ جو تھیوے تہاکوں سجھوا ݙیواں۔ ہک قانون ہے پاکستان دے وچ 13/20/65 دا، یعنی 13/20/65۔ اے مشہور قانون ہے، تہاکوں پتہ ہوسی پیا۔ اے ہے ناجائز اسلحہ اگر برآمد تھی پوے تاں ایہا دفعہ لڳدی ہے تہاݙے اتے۔ ایں قانون دے وچ تبدیلی کر ݙتی ڳئی ہے۔ ہݨ اے قانون دے وچ سزا کوں سخت کر ݙتا ڳئے۔ ہݨ جئیں کنے اسلحہ ناجائز برآمد تھیسی، اونکوں 14 سال قید بامشقت ݙتی ویسی، نال 20 لکھ روپے جرمانے دا پساڑ ہی وے۔ اے چیتے دے وچ رکھیسو۔ رکھݨے اسلحہ تے اساں تہاکوں روک نہیں سڳدے، جے ہتھیں آ ڳئے ہو تے اے سزا ہی ذہن وچ رکھا ہے۔ اوندے علاوہ ہک ٻیا قانون پاس تھئے۔ پاکستان دے وچ قانون پاس ہے میڈیا دے متعلق، پیکا جینکوں آکھیا ویندے۔ اوندا ہک پیرا نمبر 5 ہے، او صدر صاحب کنوں ڳیا ہلا تھا، اوں کل دستخط فرما ݙتن اوندے اتے۔ او قانون اے ہے کہ کوئی غلط خبر ہے، جیویں اساݙے مارکے ڈھیر سارے کوں وائرل تھیوݨ دا شوق ہوندے، کوئی شرلی چھوڑ ݙتی اٹھی کراہیں، کوڑ ہووے سچ ہووے بعد اچ ݙٹھا ویسی، ہک دفعہ دھو ݙیو۔ اے تساں ٻہوں ساریاں ویڈیوز، ڳالھیں لوکیں دیاں سݨدے ݙیہدے ہوسو جیڑھیاں بعد اچ نکلدین کوڑیاں۔ اس قسم دی اگر خبر لیسو تاں 3 سال واسطے جیل ونڄݨا پوسی۔ کوئی واٹس ایپ گروپ ہی تساں جوائن کیتی ودو، میں ڈھیر سارے جوائن کیتی وداں، ہک ݙو گروپیں دا ایڈمن خود وی ہاں پیا۔ واٹس ایپ دے وچ کوئی تہاݙے گروپ دے ممبر نے غلط خبر بھیجی ہے، بھیجݨ والا تاں اوہو ہے نا، او تساں ایڈمن دی حیثیت نال اونکوں ڈیلیٹ نہیں کیتا، اونکوں ختم نہیں وے کیتا، تاں تساں ہی 3 سال واسطے جیل ویسو۔ لہذا ٻہوں ساری احتیاط کرݨی ہے، ݙیکھݨے، بھالݨے، سوچݨے، سمجھݨے کہ اے ڳالھ جو اساں تک پہنچی ہے، اوندی تصدیق کر گھدی کرو۔ ایویں اٹھی کریں سوشل میڈیا تے چھوڑ نہ ݙتی کرو، نہ تے 3 سال ہن وے۔ ہݨ ڄلدوں اوں اصل ڳالھ آلے پاسے۔ ہک میݙا دوست ہے سعودی عرب دے وچ، بدقسمتی نال او ناں کائنی لکھی ودا، نہ اپݨا فوٹو لئی ودے۔ تساں ݙیہدے پیو اوندا کمنٹ ہے، ٹک ٹاک دے تھرو کمنٹ ملے کہ ممتاز خان، میں سعودی عرب وچ کم کریندا پیاں، عرصہ دراز کنوں ہک میں یوفون دی پاکستانی سم گھدی ودا ہم، جیڑھی میݙے اپݨے ناں ہئی، اوکوں میں ڈھیر عرصہ استعمال ہی کیتے۔ ہݨ میݙی او یوفون دی سم جیڑھی ہے نا، او کمپنی آلیاں کہیں ٻئے آدمی کوں ݙے ݙتی ہے، یعنی او سم ہݨ ٻئے بندے کنے چلدی پئی ہے۔ ایں کیوں کیتا اس نے، ایندے اتے ڳالھ کراہے چا۔ سݨا، پہلے تاں تیݙا ناں میکوں معلوم کائنی، مطلب ہے توں پاکستان دے وچ تیݙی سم کہیں ٻئے کوں مل ڳئی ہے تے ایہا چیز جیڑھی ہے توں کھپدا ودیں۔ ادا اتھاں زمیناں ٻنہیں دے ناں تھی ویندن۔ جیڑھی تیݙے ݙاݙے پر ݙاݙے کنوں زمین آندی پئی ہے نا، پرلے اوہی ٻئے دے ناں کر چھوڑیندن۔ اے تاں سم ہے ولا ہی۔ کتھائیں کتھائیں ہکے تریمتیں دے ݙو ݙو پئے نکتے کھڑے ہوندن۔ نکاح او ٻئی چاتی ودا ہوندے، او ٻئی چائی ودا ہوندے۔ بہرحال، اساݙے ملک دے رول آف لا کائنی۔ تساں ڳئے کھڑو سعودی عرب، اتھاں قانون دی حکمرانی ہے۔ تہاکوں اتھاں کھڑ کریں اے چیزاں بڑیاں عجیب لڳدیاں۔ پاکستان دے وچ انہیں چیزاں دی کوئی اہمیت کائنی۔ انہیں چیزیں دی پیروی تھی سڳدی ہے، قانوناً اے چیز غلط ہے پئی ساݙے پاکستان وچ ہی، لیکن ولا اڳوں قانون کنے ونڄݨ واسطے جگرا چاہیدا ہے، وقت چاہیدا ہے، پیسہ بے بہا چاہیدا ہے۔ ولا جیڑھا اے تھیسی۔ میݙا ہک رشتہ دار ہا، سچی ڳالھ ہے، او ریل دے وچ سفر کریندا پیا۔ اوں کنوں گارڈ جیڑھا ہے، ٹی ٹی جیڑھا ہے، اوں 10 روپے رشوت منگی ہے۔ سیٹ دے اتے ٻلھیندا تیکوں 10 روپے میکوں ݙے۔ اوں ویلے 10 روپے وݙی ساری چیز ہوندی، 25، 30 سال پہلے دی ڳالھ ہے۔ اوں بندے نے 10 روپے ݙتن، لیکن اوندے کوئی گواہ شواہ یا ثبوت گھن گھدے سی۔ او 10 روپے دے کیس کوں او ہائی کورٹ تک گھن تے ڳیا ہا۔ او ہک ݙیہاڑے ہائی کورٹ ڳیا کھڑا، اتھیں وکیل اونکوں مخالف پیا آہدے، ہاں یار، توں عجیب بندہ نویں، توں 10 روپے the case high court تے آندی ودی۔ اوں آکھیا، یار، ڳالھ 10 روپے دی نہیں، ڳالھ بے اصولی دی ہے۔ اے تاں 10 ہن، 1 روپیہ ہووے ہا میں آواں ہا۔ اور اوں بندے اونکوں سزا ݙیوائی ہئی۔ تساں اے بھوڳ بھوڳ سڳدو تے بسم اللہ پڑھو، سم میں ݙیکھاں کیویں تہاݙی ٻئے کوں ݙتی ہے، سم تہاݙی تہاکوں مل ویسی، لیکن اے سارے دریا جھاڳݨے پوسن تہاکوں۔ اوندے بعد میکوں یاد ہے، ہک سڄݨ میکوں آکھیا کہ ایپلیکیشن لانچ کیتی ہے واپڈا آلیاں، بھئی اپݨی ریڈنگ کر تے آپ بھیڄو۔ او میݙے بھرا آکھیا، اے ساݙے لوگ ہن ڄٹ دیہاتی، انہیں کوں تاں پتہ ہی نہیں لڳدا کیویں کرݨے، کیا کرݨے۔ ایپلیکیشن میں آپ او ڈاؤن لوڈ کیتی وداں، میں اپݨی ریڈنگ آپ بھیڄیندا رہنداں واپڈا کوں۔ او ریڈنگ کرݨ والے کوں آوݨ دی ضرورت کائے نہیں۔ اوں واٹس ایپ نمبر ݙتا ہویا ہے کہ ہوں تاریخ کوں سیں میٹر the photo check کریں، مینوں بھیڄ ݙتا کرو۔ اساں بھیڄ ݙیندوں۔ اونکوں آہدن سمارٹ ریڈنگ۔ اچھا، او جیڑھی ایپلیکیشن ہے، او دوست آہدا کہ سئیں کوئی چار ݙیہاڑے پہلے فوٹو چیک کریں بھیڄ ݙیوے۔ میں اوں بھرا دی اور ساریاں دی آگاہی واسطے ݙساں کہ تساں اوندے اتے جیڑھلے اپݨا اکاؤنٹ بݨا گھندو، تہاکوں او ایپلیکیشن ݙسیندی ہے کہ تہاݙے metre the reading the debt فلاں ہے وے۔ تساں ہوں ݙیہاڑے فوٹو چیک تے بھیڄ سڳدو، اڳے پچھے فوٹو نہیں بھیڄ سڳدے۔ مطلب تساں آکھو کہ اساں فوٹو چار ݙیہاڑے پہلے چیک رکھوں تے پچھے ہوں ݙیہاڑے بھیڄ ݙیوں۔ اچھا، اے ہے تے بے ایمانی، اگر اساں کر رہی ہو، فرض کرو، تے اپݨے اتے بوجھ ودھیندے کھڑو نا، کہیں ویلے چیک تھی پیا، جیڑھے یونٹ رکھدے ہوسو، رکھدے ہوسو، بچدے ہوسن، او تہاݙے اتے لݙیندے پن۔ جیڑھے ویلے او کٹھے تھی کریں اوسن، اوں ویلے تہاکوں تکلیف تھیسی۔ لہذا اساݙے اتے وے نا اے چیز، اساں بے ایمانی نہیں کرݨی تاں کوئی مسئلہ کائنی اوندے وچ۔ لہذا ایں متعلق اگر کوئی ابہام ہووے کہیں کوں تاں او جیڑھا ہے او اپݨے ذہن دے وچوں کڈھ سٹو۔ ہݨ میں تہاکوں ہک اہم ایپلیکیشن ݙسیندا پیاں، پاک آئیڈینٹٹی ایپلیکیشن ہے نادرا آلیاں دی۔ اونکوں انسٹال کرو، اوندے اتے اپݨا ہک اکاؤنٹ بݨاؤ۔ ہݨ اوندے اتے تساں کیا کیا کر سڳدو، اے میں تہاکوں ݙیکھ کے ݙسینداں۔ تساں ایندے اتے اپݨا ڈیجیٹل شناختی کارڈ گھن سڳدو۔ ڈیجیٹل شناختی کارڈ تہاݙے فون دے وچ ہووے پیا، او ایویں سمجھو شناختی کارڈ ہے تہاݙا، نہ اونکوں کوئی رکھ سڳدے، نہ کوئی اونکوں ضبط کر سڳدے۔ جتھاں ݙکھاوݨے اوہو کھول تے ݙکھاؤ چا، اونکوں آہدن ڈیجیٹل کارڈ۔ تساں اپݨا شناختی کارڈ ہی بݨوا سڳدو گھر ٻیٹھے ہوئے، کتھائیں ونڄݨ دی تہاکوں ضرورت کائنی۔ اے میݙا شناختی کارڈ ہے جیڑھا میں آپ ہی ایپلیکیشن دے اتوں بݨائے۔ کݙاہیں کائنی ونڄݨا، فنگر پرنٹ ہی اتھائیں ݙیوݨن، تصویر ہی آپ چیک کریں تے ݙے ݙیو۔ جیڑھی جیڑھی ڳالھ پچھدے ہوسن، او ݙسیندے ہوسو۔ درخواست تہاݙی سبمٹ تھی ویسی۔ ایزی پیسے دے ذریعے انہاں کوں فیس پے کریسو، 900 کجھ روپے فیس ہئی۔ ہفتے دے اندر میکوں بذریعہ ڈاک، جیڑھا کارڈ دے اتے لکھیا ہویا پتہ، اوندے اتے میکوں شناختی کارڈ میکوں گھر ٻیٹھے مل ڳئے۔ اوندے علاوہ مین مسئلہ ہوندے فارم بے دا، ٻالیں واسطے فارم بے بݨاوݨا، اوہی تساں آپ بݨا سڳدو ہی ایپلیکیشن دے ذریعے، تہاکوں کݙاہیں ونڄݨ دی ضرورت کائنی۔ اوندے بعد ہوندن اکثر لوگ اساکوں مشکلات ہوندن، وراثت جیڑھی ہے نا، زمین یا پلاٹ کجھ ہے، اونکوں جیڑھے ویلے خاندان دے باقی لوگیں دے وچ تقسیم کرن، اونکوں آہدن وراثت دا انتقال۔ اوندے وچ تساں کنے منگدن FRC، family registration certificate. او تساں آپ اتھاؤں بݨوا سڳدو۔ فیس ہے، او پے کرو، تہاکوں ہفتے دے اندر او چیز مل ویسی۔ اوندے علاوہ خاندان دا شجرہ ہے جیڑھا، او تہاکوں نادرا دے طرفوں فیس بھر کریں گھر ٻیٹھے تساں حاصل کر سڳدو۔ تساں اپݨی گاݙی دی رجسٹریشن جیڑھی او کر سڳدو، یعنی اپݨی موٹر سائیکل ہے، کار ہے، او نمبر لوا سڳدو آپ گھر ٻیٹھے ہوئے۔ تہاݙی گاݙی ہے، تہاݙی کار ہے، او تساں منتقل کرݨی ہے۔ پہلے ہوندی ہے اکبر کنے، ویچ چھڑی وے اصغر کنے، اونکوں آکھو ادا ٻہہ، اتھاں ٻہہ کریں تے اوندی آپ منتقلی کرو ہوں بندے دے ناں، تہاݙا گھاٹا چھٹا۔ کیونکہ ہݨ موٹر سائیکل ہے یا گاݙی ہے، اے جیندے ناں ہوسی جرمانہ ہوں کوں ویسی۔ ٻہوں سارے لوگ ایں چیز تے توجہ ہی نہیں ݙیندے۔ اپݨے شناختی کارڈ دے اتے چیک کروا گھنو کہ تہاݙے ناں کوئی گاݙیاں تاں نہیں نکتھیاں ہویاں، کوئی موٹر سائیکل تاں کہیں کوں نہ ݙتے ہن، کوئی کار جیپ گھدی ہووے، او کݙاہیں ویچی ہووے، او حالی تہاݙے ناں کھڑی ہووے، اوکوں جتھاں جرمانہ لڳسی، او تہاݙے گھر ہوسی، تہاݙے پتے دے اتے ہوسی، کیونکہ اتھاں شناختی کارڈ تہاݙا استعمال تھیا پئے۔ ایں چیز کوں تساں گھر ٻیٹھے کر سڳدو۔ تساں ایں نادرا دی ایپلیکیشن دے تھرو اپݨا اسلحہ لائسنس وی بݨوا سڳدو۔ تہاکوں کݙہیں ونڄݨ دی ضرورت کائنی، گھر ٻیٹھے ہوئے اپݨی ہی ایپلیکیشن دے اتوں اسلحہ لائسنس بݨوا سڳدو۔ اوندے بعد ترے چار اہم کم ٻئے ہن کہ کوئی طلاق تھی ڳئی ہے، اوکوں یونین کونسل دے ریکارڈ اچ درج کرواوݨا ہے، او وی تساں اتھاؤں کر سڳدو۔ نکاح ہے کوئی تھئے، اوکوں قاضی پہنچاوے نہ پہنچاوے، ولا جیڑھے ڳلیندے ودے ہوندوں نا کمپیوٹرائزڈ نکاح، اتھاں یونین اچ جو ویندوں انہیں کوں آہدوں ساکوں نکاح نامہ ݙیو، او آہدن پراݨا نکاح نامہ ساکوں ݙیو۔ او اندراج اتھاں کائے نہیں ہوندا، بعض اوقات قاضی اپݨی فیس بچاوݨ دے واسطے اوݙے ݙیندے نہیں۔ ولا تہاکوں اتھاں مسئلے مسائل تھین۔ اپݨا نکاح کہیں ٻال دا کروائے وے، اپݨا کروائے وے، اونکوں فوراً ہی ایپلیکیشن دے ذریعے نادرا دے ریکارڈ رجسٹر کرا کھڑو۔ کوئی فوتگی دا اندراج ہے، کوئی خاندان دا فرد تہاݙے دا فوت تھی ڳئے، اوندا اندراج اتھاؤں کن کروا چھوڑو۔ نادرا دے ریکارڈ تے او بندہ فوت شدہ تھی ویسی یا ٻال کوئی پیدا تھئے، اوندا اندراج اتھاؤں کن تساں کروا چھوڑو۔ میں اکثر لوگیں کوں ݙٹھے کہ جیڑھے ویلے شناختی کارڈ بݨنا ہوندے، تقریباً اے ساریاں چیزاں ڳلیندے ودے ہوندن۔ او منگدن کمپیوٹرائزڈ جیڑھا ہے نا نکاح نامہ ݙیو۔ اگر یونین دے ریکارڈ ہوسی تہاکوں ہوں ویلے ہک کلک دے اتے کمپیوٹر وچوں کڈھ ݙیسن۔ اگر برتھ سرٹیفکیٹ ہے، بے فارم جیڑھے بݨدے او منگدن، ٻال دے ڄمݨے دا سرٹیفکیٹ، اوہی اگر تساں اتھوں کنے کر چھوڑیسو تاں تہاکوں ہک کلک دے اتے یونین کونسل دے وچ او فارم مل ویسی۔ زمین ݙیندے گھندے پیو یا وراثت چڑھویندے پیو تاں کوئی خاندان دا بندہ فوت تھی ڳئے، اوندا ڈیتھ سرٹیفکیٹ اتھاں ضرورت ہوندا ہے۔ او ڈیتھ سرٹیفکیٹ ہی اگر تساں اتھوں اندراج کروائی کھڑے ہوسو کہیں بندے دا مرݨ the data, او تہاکوں فوراً مل ویسی۔ نہ تے بعد دے وچ کچہری ونڄݨا پوندا ہے، جج صاحب کوں آکھݨا پوندا ہے، مجسٹریٹ کوں درخواست ݙیوݨی پوندی ہے، ولا انہیں لیٹ فیساں بھرݨیاں پوندیاں۔ اے سارے کم تساں ہی ایپلیکیشن دے تھرو گھر ٻیٹھے ہوئے اپݨا آپ کر سڳدو۔ اڄ دی ویڈیو کیویں لڳی ہے کمنٹ تے ݙسیسو۔ پسند آئی ہے تے لائک چا کرو، ڈھیر پسند آئی ہے تے شیئر چا کرو۔ اگر ایہو جیہاں ویڈیو ݙیکھݨ چاہندو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کر گھنو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، شاد رکھے، سلامت رہو، وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔